نشاد زازا سیاست مدار لاستودیه میوانه منه اما بیم مجاری گوتو بیش بکند برای زازا تو بخیرات شتی نو چه هیا درباره بشداری کردان در ریوبریان و سوریه دا دەستپێکە دەسڵاو ڕێز بۆەوە و حەمینی بینەرێن کوردستان 24 بێگومان یعنی تشتێک گۆئانە نوقە دێ یەک ژێل سەر ئاستا کوردی ئەوەیەوەکی دانوستاندن دیالۆگێک هەیە ئەو دیالۆگە هەناکە گرێدایە لەسەر سێ بەشێن و ئیرۆ ڕۆژ دانوستاندن سەرد بێ یەکژێ پەیداکردنا زەمینێکیە لەسەر عەردێ ئەو زەمینێکی سیاسی پەیدا بێ ڕەحەتیکێ بۆ خەڵکێکی چێکێ هەروەهاژی وەگوتی چێکردنا دیتنێکی سیاسیەوەکی بەڕۆیە سیاسی ئەوە گوتێ خواستن هەروەها چێکردنا شان دەکەیە بۆ چوون دانوستاندن لە شامێ بن ئەوە لەسەر ئاستا کوردیە لەسەر ئاستاوە گوتی شامێ دەستەڵاتا گۆن و تەبژی دەزانن ئیرۆ ڕۆژ بریارن گوهاتستاندن و هەروەهاوە گوتی وەکی ئەحمەد شەرح خۆدا دەست نیشانکردن وەکی سەرۆکێک کۆمارە سووریا پاشا ڕۆژی ئەواژی لوەر هەنە گۆ گوتی بڕاستیژی سەر دو ئالیات دکارێ باخ ئالیک ژێت دکارێ و گوتی پۆزیتیف لە مێزێن تبێژی ئەوایە ماوەی هەڵقا ساڵ ئەمیش ڕژیمێکی دیکتاتۆر خەڵاس بوونم هێوی بوون وە گوتی گۆ ئیرۆ ڕۆژ سووریاکی نو ئاوا بێل سەر ئاستاکی دیژی مەتۆرسی هەیە گۆ ئیرۆ ڕۆژ سووریا vegere وê qunaxa goberê tê de ew matorsî jî ser çi ava dibin îro mesela avaya du heyve teqrîben Sûriyekî nû hatiye destsaskirin Sûriyekî nû guhartin têde Tama li ser wê jî îro roj yek layanên siyasiya ji yek pêkhatiyên sereke ê got Sûriya de jiyan dikin ev pêkhatiyên got cuda cuda çi Türkman bin çi Kurd bin çi Siryan bin çi yanî hemî pêkhatiyên Sûrî heta niha tu şêwermendî bûwa nake nebûwe bo Sûriya pêşerojê ya jî paşerojê ka çi şêwayî bê Evaya jî didê gomatorsikê biçê bê li ser vê nakê ê min ez dibêjim ji Kurda hin tişt têne xwestin de pêvejoya Baş berê Zaza yanî em behsa Kurda bikin behsa derdê xwe bikin carê ev çendekî hemî Kurd û Kurdistanî li benda vê yekê ne yanî hesede û Encûmena Niştmaniya Kurd li Sûriya enekese bi hev re birûnin îtir gotûbêja halê xwe bikin dest li nav dest ber bi Şamê biçin îtir ne hesede hatiye birûnîtin ne enekese hatiye birûnîtin bi hev re dibêjin lêk nizîkbûnek heye û hewlên Cenabê Serok Barzanî jî li ber çav in çima Kurd yek nagirin çima Kurd naçin Şamê li benda çi ne îtir weke te got ku Şamê niha karê xwe rêk dixîtin Ehmed Şeref xwe kir serok Komarê Sûriyeyê îtir Sûriya xwe bi rêve dibetin Kurd li benda çi ne Ez dibêjim girêdaya bi du projeye ve Kurd girêdayine bi du proje projeyekî netewî Kurdî durist heye ew jî girêdaya bi Cenabê Serok û Rêbaza Barzanî ve xweste ku daxwazê wê nake bo pêkayîna mafê milletê Kurd e li her çar parçeyên Kurdistanê çil Kurdistana Rojava û herwiha gotin dewroberên me Kurdistan prosesekî dî heye girêdayê we gotî hebûna layanekî siyasî xwe Kurd dibîne îro lê mixabin nehiştiye yek rêkeftinên Kurdî guherê serî û ew jî we gotî PKK ye li ser wê jî mehelqa rêkeftin di Rojavayê Kurdistanê de hebûn ew rêkeftinê henakê ji hewlêr yek û hewlêr du herwiha dog yek û du dog mulheqatê wê nake heta rêkeftina 2019 û 2020 a got bi riayeta Amerîkîya çêbû li ser wê jî bi rastî jî ew qa rêkeftinê henakê ê got digihiştê de nedihiştin got pirsa milletê Kurd bigê wê qunaxa got milletê me hemî çaverê wê ye ew jî nedihişt PKK nedihişt guherê serî Berê Zaza yanî niha tiştekî nû heye li ser pirsa Kurdî tiştek heye ku ragihandin nizane bêguman danûstandinên govê dumayekê çêbûn û paşî we gotî got bêhtir bi giraniyan Cenabê Serok hinekî ew nakokiyên got cuda cuda hebûn ew astangiya jî ew kêşeyên got hebûn Encûmena Niştîmanî Kurdî ewaya hemîdan şûn de li darê gihiştin gotin ya sereke ew got em dikaribin li ser pirsa milletê Kurd ya li ser çêkirina şandekî biçin Şamê li ser wê jî hin danûstandin çêbûne ew rûniştinê henake dibin çavdêriyan Amerîkya û Fransiya herwiha we gotî Brîtaniya bûne çend civat hatin sazkirin ew civatê henakê gihane we gotî muxrecatina yek ji reşpelikek an hatê nivîsandin ez zanim we gotî nêzik û nedûrgerek ew reşpelika henakê guftûgo li ser bibê guftûgoya yekem li serê wê bibê di navêna Encûmena Niştîmanî Kurd de herwiha peyê de ye wê destpêkê de li ser wê nake bibe çi kêşe hene ya jî xwestek û daxwazê henakê bine bigihîn royekî muşterek li ser wê nake paşî wê re negeştê reyeka muşterek rûniştin çênebûn rûniştina dawî belkî berî 5 roja bû ew berî 5 roja li Qamşlo li Qamşlo tevê li Hesekê bû li cem bi cenabêkek mezlûm Ebdê re bû ew rûniştina henakê giha astekê got nî roj Encûmena Niştîmanî Kurdî û ev layanên henakê reşpelikekê binivîsên ew reşpelika henakê dîtina siyasî xwestekê siyasî bo milletê Kurd
جبو سوریا پاشا روجه لسر و خواسته که هانا که سر و دیتنی هانا که و ساز ببه رونشتن به پیاده را چه به پاشی لفکرن ده شاندکی چه به او شانده هانا که برای خود باشه شان هین وک سیاست مدارک بیجین بهیوینه کو یک رزیا کردان دروز بل روشاوای کردستان هیوی دارم گو او ناببه محسجد يعني کن آماجه برفيه كينا اف اشارات كونها هنا اف داخوانين تين داين شو علي مصوم عبدي و بيدي و هزولانين سياسيين حال ريفا بريا خو سردانه حکمی از نزدیکی لایانه که سیاسی مب تایبت انجمن اجتماعی کرد من بارجی و گوتیس کار دکم به مثلا هانا کده از دبیجم انجمن اجتماعی کرد جدیه دخوازه و گوتی بگیره کفتنه که جبر و گوتی جناب سرک خوشی بگرام بنا خاطر لی هنکی هیوی من براسیج آیدی یعنی یک تشتین گویی اسکارم بیجم نه آماجه پی بکم انه اف بروباغندا الدجي هفدو بكار نوي يعني هناك راحتي ام جادو چيكن ده غريب حصل سر سوشيال ميديا ديسا ايريشي انجمان اجتماعي كرد افا نه لگو راحتي چيت که تپید بهيزه گو طرفه کی دي هيا دخوازه والف کرنے هانا که خراب دي اجب شون دبت باشه برس زازا هن بهيفينا ب ريفا بريان نوا سوريا و احمد شرع يعني السوريا كي دروز بكت كل غوري خواستك كمالگاهاني دولتي بيتن بجم حتی هم نشن ببیشن و گوتی همه ببین تنه دی پوزیتیو و گوتی نیزی که بنا که ببین حول دن گودان استاندن ما و گوتی جدی بن بواره لی ما ترسین خوشی دوی و گوتی گاوی خواه پنگاوی خوی گو ام با ویژن دوی هیدی بن ام عجله نکن ام نکبن و گوتی بن باندورا گوتن الول درا هذا ای خوش دا ام دی سجره هرن ما ترسی هنه لی ام دبیجن دی سوریا نوگری او سوریا بره جبر بریار کی ناو دولتی ہے او بریار ناو دولتی بے گمان دے قبول نہ کہ سوریا کی وکی گو آن حاجی اجی مثلا تیار کی اسلامی رادیکال صبحی او سوریا بره وبل سر او بریانا نیز دولتی شکو داری درد کبید امریکا درد از دبیجم ایر روش چند طرفین سره که هنه یک جه بے گمان امریکا و اتحاد اروپی و گوتی پیک ونه هر وهاجي چند دولت عربي هنا وهات ديار كرن جي وقت جو كونغري العقبه تشيبول اردن بريار واد دو پنجو چار سوريا کا به حمي پکاتين سوريا گوتي جه قت ده بينن السر وجي تكست كميرو چار دولت عربي مصر امارات هر وها السعوديه واردن افياجي عيني توجهها دوله اوروبيه لسر وجي از بجم نممكن سوريا وغير او سوريا جو ناوندی به دیسجی بریاج دوره کی در که یاجی تیاره کی اسلامی بتناخوا سوریا بری باشه نه دبیجن ایتر کشتن عشوایی دنوا سوریه دا دست بگه تایبت لترتوس و لازقیه و الحمسه يعني افتول هلدانا عشوایی دنوا سوریه دا دروز بویه هن وهانا بینن که اوه برف شرکی نافخویی و مذهبی دنوا سوریه دا دروز بیته بگو من دیما ترسیش وینا که حتی گرتنا کردان جدی نوچه هبو لسر گرتنا چند کرده کان دگوت هن اندامن هزن حسدینه سانه هاجی چاره نفسوان دیان تشتکی بو برای خو بشم اوه مرحله کی و گوهزه بگو من و تبلیغ هوی ته ده و بگو من جی و دسته وردان جی ته ده بن او قلکن گو ایرو روش ناخوازن گو سوریه و گو تیر حتی ته ده چه بیت ام تفجید زان رژیم تشورو که ده هات رو خواندن او رژیم هانا که هیچی و گویی دسته که وینا که هنر حوال بند رژیم ایگوبر و گویی خودی نفوذن سوریه در دنیا ممکن به و گویی به هن سوریه بر راحتی که ده هر یاج سوریه اج دست وادر که یاجی بکه بند دسته وی سایت تکی دیده بویجی دوی ام به مثلا هنر که بجدی ور بگرن اف کشتنی الول داره هنر که چید بن و چیجی ببین نه نکی ام دبیجن و نورمال بالگور کشتن سوریه 13 سال شورش سوریه درواز کریه کشتن که بیسر و بر و گویی به رژیمی هنر که کریه الول داره هنر که و خلک کی هبه گو مثلا دوست کی ویا جو خودی کی ویا برا کی ویا باو کی ویا خوای کی وینا که اشکنجه و هاتیا کشتن هاتیا و گویی اختصاب کردن سرویجی و انتقام هبه لأصبح وردكم فني مرحلة كده أو مرحلة هنا كده درباس بيش برجع حكومة تيقوستن حتى ذكر بيوجوتي راحتي كشيء استقرارك سوريا ده شيء بسوريا كانوا أبابك ملزمة جو إيرو تجاوزها هن تشتبكي أو تشتين جو خرابي برينها رژیم كريه خانه كبيش اشتيا جو رژیم كتير زور باشه اگدایی پرسر دیم سر بابت پرسا کردی روشاوای کردستانی یعنی اگر سبه روزه دا یک دنگیا کردان درست نبه یک رزیا کردان درست نبه هر آلیه طرف خوبه و آلیه خوبه بر بشامه چون که دانستاندن آن دیگل ریو بریان نواز سوریه هندوی باوری دانه
بکاربن کرد بکاربن تحقیق مافین کردان بکن لروشاوای کردستانی هێویدارم گۆ ئەو نەبێ زەویدارم گۆ ئەوە گۆ بەروواژی وێناکە کورد هەمی بیەک ڕەنگی بیەک دەنگی بیەک هەڵوەستێ بچون شامێ کاربنەوە گوتی پرساخواجی بجی بکن لە ئەوە گوتت بێژێ ئەگەر هات و بۆ بڕاستیژی دێش دەست بخنج بەر نەممکنە ئەم کورد جودا جودا تار و مارام هەر نەشامێ ئەم دەکاربنەوە گوتی دەستکەفتینە مەزم سەر بخنج بەر خەلکێکی هەبێ وێ مەژەف بدزێ خەلکێکی هەبێ و محاولە بکێ گۆ ئیرۆ ڕۆژ هەمی تەرەفە زەعیف بکە یاژی لەڤل دەڕەهاناکە تەرەفێکی رازی بکێ بێ کێمترین تشت لەسەر وێژی ئەدبێژم دێ پرسا ملەتێ کورد وێ تێکچێ و ئەف فرسەتا دیرۆکی فەرسەندا دیرۆکی گۆ بۆ مەهاتیە دێش دەست بخن هێویدارم گۆ ئەم نەشنەوێنە زۆر باشە بەڕێز نەشەد زازا سیاست مەدار کل سۆدێت گەرمە بۆ گەلێکی سوپاس ممنون. بینەرە بن. سپاس